السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ خیر دا اڄ تریجھا روزہ ہے۔ تے جوان یعنی کہ حسن شاہ دا روزہ رکھا کینی، لیکن اوں ݙو رکھے، اڄ اونکوں تریجھا روزہ کینی۔ میں آکھیا ایویں کر، ٹیوب ویل چلا، ٹکے شکے لاوے، یعنی کہ نا کݨک کوں پاݨی لاؤ۔ اے الحمدللہ جوان اے پاݨی لائے، یعنی کہ ٹکا پہلے آ ٻدھے سی۔ تے ٹکا ٻدھ تے میکوں لڳدا ہے ول پاݨی ویندا پیا سدھا، تے جوان او کہی چا تے ویندا پیا اڳاں کیارے کوں، یعنی کہ اڳاں ٹکݨ ویندا پیا۔ جوان دا میں پتہ کراں ونڄ تے۔ ہاں سئیں، ٹکے لائے وے، او اینڈ اچ لائے۔ چلو، یعنی کہ اتھاں پرلی سائیڈ توں ہی پچھاں دے راسے پیا، ایویں۔ چلو، پاݨی چلدا پیا ٹکے دے وچ یا کینی چلدا پیا؟ اچھا، چلو، آ ول چلو۔ جوان، اپݨا اے ٹکا صحیح ٻدھے؟ اچھا، چلو ٹھیک ہے، آ چلدے ہیں ول او جیڑھا نا، انہاں دا پتہ کرینے بھئی اگر انہاں the phone آ ویندے تاں ول تاں آپ ویسوں، جو اگر فون نہ آیا تاں ول جیڑھا نا نہیں وینے۔ تے لیکن ڳالھ اے ہے، روزے نال تیکوں آپ کوں پتہ ہے کم تاں کئی حالت کیتا نہیں ویندا۔ تیکوں تاں روزہ کینی؟ اڄ کینی۔ اڄ کینی، لیکن جوان الحمدللہ ݙو روزے رکھے سی، اڄ تریجھا ایکوں روزہ کینی، لیکن میکوں الحمدللہ روزہ ہے۔ تے جوان دی کل ذرا ہک طبیعت یعنی کہ نا ڈھلی ہئی، ہیں وجہ توں روزہ نہیں رکھ سڳا۔ ول اے پاݨی والا مسئلہ ہئی، چلو بھئی، ہیں پاݨی وی لاوݨا ہئی، تے ہیں وجہ توں۔ لیکن ہک وݙا سارا کم کھڑا ہے او، لیکن فون آیا تاں ول تاں ونڄݨا پوسی، نہ آیا تاں ول کانا ونڄݨا پوسی۔ او وی یعنی کہ ضروری ہے، کیا پتہ آیا تاں۔ بس کب ݙاڈھم دا ٹکے چکال ݙے۔ چل۔ لیلے ودے ہن، ہک بھیݙ یعنی کہ گھن آئے چاچا، اوں آ تے چھوڑیے، او بالکل جتل جئی ہئی۔ او لیلا جو، اپݨا کتا جو ٻدھا پیا ہئی، کتے کوں جو حسن چھوڑے، او نواں جانور جو آئے، اوں آکھے ساݙی اے حویلی اچ بھئی ساݙے آلے تاں پہلے ودے ہن۔ کتا سنڄاݨ رکھیا سی۔ اساں ایݙے نکل آئے، اوں جیڑھا نا بھیݙ دے ٻکھیں پے ڳئی۔ چل تے تہاکوں بھیݙ دا حال ݙکھینا، جیڑھا یعنی کہ نا کتے بھیݙ دا حال کر کھڑا ہے۔ کہ او پہلے تاں چار ودے ہن، اوں آکھے اے جیڑھی بھئی اے جانور جیڑھا آئے نا، اے کوئی نواں آئے کہ ٻاہروں دا ہے۔ اوکوں ٻاہر کڈھݨ دی خاطر اوندے ٻکھیں پے ڳئی، اوندی ساری اُن چھک سٹی سی۔ او نقصان وکھرا تھی ڳیا۔ ول میں حسن اُݙے ایہو تھی ڳئے، ول میں آکھیا میں وینا کیارے ونڄ بدلینا۔ تے او بدلا کے ݙن او جوان گھر۔ او گھا وٹ پیا، اے ہݨ ہی ٹکا تے ٻدھے، روزے والے کوں تنگ کرینا۔ او تمو کر، کے حال ہے بھیݙ دا؟ تساں آئیں تے ݙیکھ سڳدا۔ تیکوں جو بھڄائے بھئی، یعنی کہ بھڄ ݙیکھ بھئی کیا اندر رولا پیا کھڑے۔ اوندے یکے وال تے مُن گھتے سی۔ او اصل ڳالھ ہے نا، او مُن کے سٹے سی، او جو نویں بھیݙ جو آئی ہے، او پہلے والے تے چار ودے ہن، انہاں دا تے او سواں بھئی اے تے گھر دے ہن، تے لیکن اے جیڑھا نویں بھیݙ آئی، یعنی کہ پنجواں پہارو جو آئے، اوں آکھے اے کوئی ٻاہروں دا ہے، اوکوں ٻاہر بھڄاوݨ پئے تے اوندے ٻکھیں پے ڳیا۔ جی۔ او ساری اُن ول ڈاکٹر کوں فون کیتا وے؟ کینی کیتا۔ کو کرے نا ہا فون؟ ہݨ کریسوں۔ کوئی زخم زخم تاں کینی؟ کوئی نہیں۔ اچھا، چلو ٹھیک ہے، توں او کیارا ونڄ تے ݙیکھ، او کیارا بدلا، میں ول وینا ونڄ تے ݙیہداں، یعنی کہ نا دروازہ اتھاؤں ایہو تھیا پیا نا۔ جی۔ چلو میں ݙیہداں، یعنی کہ نا آہدے بھئی نقصان زیادہ زخم تے کینی تھیا، لیکن او توں اونوں نا چھک گھدی ہے۔ ول اینے ٻدھی رکھیا میکوں لڳدا ہے۔ میں وینا نا ݙیکھدے ہیں نا بھئی کیا تھیا پیا دروازہ۔ چلو، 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 میں کنڈا کھولے، چلو، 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 تساں گھا نہیں کھاوݨا۔ اوئے، واقعی نقصان تھیا کھڑے بھیݙ دا، اے حال تھیا کھڑے ویور، میں تہاکوں بھیݙ دا حال ݙکھاوݨا۔ اے حال تھیا کھڑے، واقعی بھیݙ نال حشر تھیا کھڑے۔ اے اصل اچ ݙو اے ودے ہن، ݙو او ودے ہن، اے تاں ہل کے تھئے ودے ہن، تے لیکن اے نویں جیڑھی آئی ہے نا، ہیں پروں بالکل جتا لڑائی، جتے لائی۔ او کتا جو ٻکھیں پئے، اوں آکھے شاید اے کہیں ٻئے دا، بھئی کہیں ٻئے دا جانور ہے، بھئی توں اندر آ ڳئے۔ ہیکوں ٻاہر بھڄاوݨ دی خاطر نا، تے او ایندے ٻکھیں پے ڳئے۔ حالانکہ آپ اندازہ کر گھنو، اے میں مال والی حویلی دے وچ کھڑوتاں، الحمدللہ۔ اے ݙیکھ گھنے ٻئے وی جانور کھڑے ہن چھوٹے چھوٹے۔ اے بالکل میمیاں ودے ہن، اے چار یعنی کہ نا اے بھیݙے لیلے ودے ہن۔ اوندے توں بعد او بندر تے اُݙے ٻدھے کھڑے ہن، اے لیلا کھڑا ہے۔ لیکن اندازہ کرو بھئی ٻہہ کہیں کوں نہیں پیا، صرف تے ہو کوں آ تے پئے۔ کیا ہے، او ہائی نویں۔ ایݙے، اے ہݨ ایݙے، اے بالکل نکا جیہا لیلا کھڑے، او میمی کھڑوتی ہے۔ الحمدللہ سارے کھڑوتے ہن۔ ایݙوں اے لیلا ودا ہائی۔ لیکن اے ݙیکھ گھنو، اندازہ کرو، آ تے ہو کوں جو پئے، اوں نے یعنی کہ نا، نہ ہوندا یعنی کہ مارے سی، جیویں چنبے مارے سی، اوندا سارا اتوں اے چھک سٹیا سی۔ لیکن ٹھیک ہے الحمدللہ، اونویں کھاندی کھوندی تے ٹھیک کھڑی ہے۔ تے لیکن کیتا اونے کتے نے وی ظلم ہے۔ اندازہ کرو، کھاندی پیندی ٹھیک کھڑی ہے، صرف تے کیا ہے، ݙیکھ گھنو اے حال کیتا سی۔ میݙے کولوں تاں نہیں بھڄا ویندا، میکوں روزہ ہئی، میں آکھیا بھئی میں کیا رہی ہو کرے نا، بدلے نا، حسن کوں ہیں واسطے بھیجے۔ تے لیکن او ڳالھ ہے، او میݙا اتھے کم اوویں تھی ڳئے، انہیں ایݙے دیر تھی ڳئے، تکل اڑدا رہ ڳئے، بس اللہ خیر کرے۔ تے اے ہݨ میکوں لڳدا ہے میں ڈاکٹر کوں آپ فون کراں، انہاں دا ول جوان کیتا کائنی فون، تے میں سݙاں ڈاکٹر کوں، آپ ہے جیڑھا نا، اوندے او ول چار چھوہراں کول تھی تے کھڑ رہیا جوان۔ اے ہݨ ٻئے لیلے دے کم ݙیکھو، اے ڳاں نال ہی او پیا کریندا ہے۔ چل پچھاں، توں رسا ایندا نہ توڑواویں۔ چل پچھاں۔ اڳے ہک نقصان تھیا کھڑا ہے۔ ہاں وے، تیکوں شرم نہیں آیا؟ توں یعنی کہ بھیݙ کوں پے ڳیا تلے ٻہہ، ہیں؟ تیکوں شرم نہیں آیا؟ ہیں؟ تیں جو بھیݙ دا اے حال کر رکھا ہے۔ ہیں؟ مارو ایندے ݙنڈکا چا تے ایندے سر اچ، یعنی کہ ایکوں ٻدھ رکھ، ایکوں ٻدھ رکھ۔ تیکوں شرم نہیں آیا بھئی، یعنی کہ توں جو بھیݙ دے ٻکھیں پے ڳئے ہیں، تیکوں ذری شرم نہیں آیا؟ ہیں؟ کتنا اوندا تیں کباڑا کر ݙتا بھیݙ دا؟ تیکوں اتنا تاں پتہ ہئی بھئی ساݙی حویلی دے وچ جو آئی کھڑوتی ہے، ساݙی وی ہوسی، بیگانی تاں کائنی، ہیں؟ تے توں اوندا اے حال کر ݙتا وی۔ اے حال اوندا کر ݙتے سی۔ اونویں ݙیکھاں کھڑی تاں ٹھیک ہے، لیکن ول وی اصل اچ ڳالھ اے ہوئے، اپݨے جانور اے ݙیکھ نا، او اپݨے بھیݙے کھڑن نا، او انہاں نال رلدی نہ ہی پئی، او تاں کر تے تاں ول اے اوندے ٻکھیں پے ڳئی ہے، اونکوں زخمی کر ݙتا سی۔ اوئے ہوئے، او میں کہ ݙیکھ تاں سہی کیا حال کر ݙتا سی، ہیں؟ تیکوں ٻنھے نا میں، تیکوں ایکوں ٻنھ یار، ایکوں ٻنھ رکھ۔ لیکن ٻنھا تاں پیوں دا ہی بس ہوں سخت۔